السلام عليكم ورحمة الله وبركاته ولا لها شرف طلا وكسو دوادة ميلاد كسو كنتين بوحا رجعين إنا إنا ضعف ما تقبتان وبت قبتان إلى هذه كوبت باديو كوب كستو هات كنو شهين با رق يدمر نوع كستاتهين داء كستو الليقتهين ميل كستو الدنيا كتشوكتان سك كستو دو تشوكتان ودو نو شهين بوحا إذا لان هاي إلهي فرحد دا هيدي دي انتا هاي سنة ربها وكيانو أنا كفرحيو waqtiyada ugu dhow insha Allahu ta'ala walaalayaal muqaalka kan waxaan uga warami doonaa geedkaasi idin muuqda hadii aad isha ku dhufatay waad garanaysaa magaciisa waad garanaysaa galley waad garanaysaa sabuulkii waad garanaysaa nimcooyinka Ilaahay nasiyay inuu ka mid yahay Allahna waa asaga yiri wa inta cuddu ni'matallahi la tuhsuha nimcooyinka Ilaahay hadda isku daydaan inaad tirtirisaan laa tuxsuuha ma koobi kartaan mana ka gaartaanba inta adduunka xisaabiye ku nool iyo inta kombuyuutar iyo kaydiye jooga ee yaalla dunidan haddii laysu keeno laysku dardaro xisaabna loogu dhufto wax kastoo nimcaha in laysku daro tiradooda la sheego maya wallah marka Ilaahaygaas aanu mahad celinno alxamdulilaahi dhahno marka wax nasiiyo aanu sabarno markaan wax weyno insha Allahu ta'ala geedkan aan ka warramayna khubaradu ay sheegeen culimadu ay sheegeen caafimaadkiisa inuu helitaankiisa idin fudud yahay waan dareemayaa geedka galleyda maasha Allah khubarada iyo dadka ku takhasusay arrimaha noocaan iyo culimadu waxay ka sheegeen ee tijaabo lagu ogaaday ayaan rabaa inaan la wadaago adinkuna tijaabiye تجابية تجابدو ودليلك أقوين وعد قف بلا آذان قنعي داوين كأراك النور دم واح تجابة قلي واح تجابة قلي واي عذر كان هدا أدوم كتشرة سنة كدوات جرة داو إلهي هدا وحبا هدا بالتجابنية والوقو ليسان لأيه والتجابنية مركز دم إلهي بوافتني يقفك وحاكنيني أدركتين إشاروبا أدركتين يا أدركتين إربط فلان وح والبا أدركتين قد تجابية كابسول وحاصولا ما هو وح آيدي حديث شوها ما هو وح إلهي وحي نوغو شهري تجابة دي يسميسكي يفكركي يوقتي كوبحي آياد نتيجة دا إنو أرقني سوى صاري مركا الحمد لله كان واقع غير مركا تجابة يا مركا سيو لا استعمال يا جيت كان محوسة تريا إن شاء الله جيت كان عربنه ما أهان قلوفتا أما قليدة كدها كجرتا وحاربنا واتمه هذا وبلبل كوكروه بلبل كاني حنون كسون كرت رجال نمد وهذا يضعيف توي جنسية كروستلورك بروستلور كرجع جله حبناها كلا جوسيدا مالها يسكت إيمانا حنون ندا كو إمادة كانسر كدر حنون ندا نور دن عافي ماد بوية مدة صدح بلودة وقاف كان وحاربنا مركوامح وحاربنا واه gudahan shay ku jira waay siduu dhaaran yahay waad aragtay siduu u xiran yahay waad aragtay oo u qufran yahay ujeedadu markaa waa maxay si gudaha waxa ugu jira aysan dib banaankooga imaan gabar yahay muslimada mu'minada saano kala tahay marka waa ka qaalisan tahay bal xijaabkaadu saano kala ku yahay hadda qoloftan waxay ka ilaalinaysaa gudahan waxa ku jira manfaadiisa inay wax soo gaarto sa darteed qashinki qolaaftii wasaqda kani gudaha ma gaarayso korkaana ku egta gabadhii xijaabkaadu waa saaso kale wuxuu ka difaacayay yeyda ragga iyo kuwa isha ku ugaarta qacanta ku ugaarta sharaftaada iyo cifadaadu dhowraya jawharnimadaadu dhowraya xijaab walu fiirsa sidaana wax walba oo la rabo manfaadisa inay daahdo la ilaaliyo raagto saana loo ilaaliya wixii raqiisa soomaa banaanka laga qaada dabaysha ku dhufato qofka saa iska leefa aynu furno marka ما شاء الله انت جيب كان كود ظهارا فيلي هل حبه حتى ما ودور حبه ما شاء الله ما شاء الله الحمد لله رب العالمين الله وضع ما هذا سكاله الله وضع ما هذا سكاله الله وضع ما هذا سكاله غيب كره غيب كره سي جرته ساسو كره وي حجاب كادو ساسو كره وي استر كادو قيمة هذا وي قاونانتو وا قرون كاد قاونانتو وحوي قادر هذا سكيل علي مك قبريا سوسالان كاسو نولا قلي ولي واسقي بل سيتشيلا أنه فسي فرنو ما شاء الله
ما شاء الله الحمد لله ما شاء الله ما شاء الله بروحه قد ظهرنا جيت كان سوسو نبو غارين اركا ولا ليا بروحه قد ظهرنا كان كو ربي من مرك وحن ربنه وكان كان فايدو وتربدين كان كو ربي من وحن وباهنهي وكان وحن وباهنهي وكان كان وما نبا كان كما هلينا كان ان كادلينا كان كان ان كادلينا تيميس يو هاي تيميس تمها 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 ما شاء الله ما شاء الله كنا نكور ربنا صدق تبلو الله استعمالي سيلو استعمالي وحلو استعمالي واد كرنيسا بياد كو كرنيسا سفع عن بادو كرنيسا بيان تاكو نحرد كلول واد كو كرن بيه ساسا عبي سامرك مدو صدح بلوضا وحاشر نوا خد تقلص إن شاء الله إن شاء الله إن شاء الله دو كدو تجابي تجابدو وورك وعاد قفك إنسانك قنعنك بإذن الله إن ده هذا وقار الله نقتل صار بإذن الله كاسوي سدوا جلاس قال بيئة تسوكر يسد ساو دحرت ها ساو دحرت كدبنا بيئة سي كان كم مير ما مركو كركره يا دعب يسا ما شاء الله شيت كنا كان واي إله يدينكس حنون ذا كل جوسي ذا حنونك كرسولك إن شاء الله جنسي جاي رجع نوضح حاجة ضعيفة إن شاء الله وأداويني سكرت ديكارك بلا يدان برستولك يوحي لامك لما سيدا أي تلمام وخبرادو يددك كنت تخصصي يا أهل معرفة ذات كان يعني أقار له سنة بدن هولها النوع أنا كو وذا شري وكاسا سمين أركتان ولا ليال وروح أنت هاسي عجيب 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 بل أنت أنا وحى كنت ظهر فيري سلو إلى لي كن يمن في عديس وصلوا هنك عرف صدا وحان ربا كل لابنا فيري بلكو لابا صدح أفر شن لح تضبا سديد دين عوال بابا ساسو يحجاب كادو سداسو يي أدي الله كورهن يهي أستر كالغوليس أستر اسكا أستر إش عوريه ده اسكا أستر إش السنين ستة اسكا أستر يهيدا رجع جانبتك إش هوضا حجاب حجابك قادو وان رش هذا يحين داب قادي مرنا بها ديجين دروف كستيون الله كستو كسو وجه هذا محايالي وإفك هذا وان رش هذا ما شاء الله أدب ما سنتهين إنه دي سوى قارب مغال كاسي ورشين إنه كفا إذي سندوتان تكابي وبالله أسلس تكابينا هرينا نصعون بإذن الله نمعوين كلاهي نسلاس أنا وفا إذي سنو بالله توفيق ربك أيضا بركة يا إذي الكين هرين وصعود بارك الله فيكم.